גל של סרטים מתירניים שלפחות בקהיר טרם נראו כמותם שוטף בימים אלו את מצרים. סרטים שמדברים על הכל וגם מראים כמעט הכל, וברור שלא כולם מרוצים מכך. על המהפכה התרבותית שם, הדיווח של פרשננו אהוד יערי. ايه رأيك؟ استاهل كارت ولا خط حلو؟ يلا لاعب. אמרי לי תודה. אחד הסרטים החדשים העולים עכשיו על מסקי הקולנוע במצרים, סרטים מתירניים, נוטפי סקס, כפי שלא היה מעולם. نص فوقاني بس المش التحميل ده اللي انت بتقول. مش معنى يعني نص فوقاني هو اللي شغال. انا شايف في قلب. طب انا بقى قلبي تحت. حاسبي بقى عشان قلبي. כצפוי, הקצף ניגר משפתי החוגים המסורתיים. הכיצד זה? הכיצד זה גולש את מצרים במדרון תלול כל כך של הפקרות? أنا لا أوافق على المشاهد الساخنة ولا أوافق على المشاهد العارية ولا أوافق على امرأة غير محجبة ولا أوافق على أنه يظهر عري وإسفاف ومشاهد جنسية في الفيلم ولو לخدمة العمل الدرامي. אבל הביקורת לא עוצרת את התופעה. עלילת בצבעים טבעיים, סרט אחר, מתרחשת במדרשה לציור. لابد من دراسة تشريحية للجسم. استنيني يلا ارسموا. كلهن مؤمنات. أنا ما بقولش نتحرر من الدين، لكن بقول نفهمه صح ونعيشه صح، لكن بقول نتحرر من الأشباح. הסרט רגשות עוסק בחיבוטי הנישואין, בבגידות, בקשיי הזוגיות. الست مهما كانت وزيرة أو مديرة لازم في السرير مع جوزها تكون ست بجد. החירויות שלוקחים לעצמם אנשי הקולנוע מעוררות תגובות מעורבות ברחובות קהיר. أنا شايفه بيتكلم على مشاكل الشباب بطريقة حلوة يعني. هو الفيلم كويس وجميل، بس هي مشكلته ان هو بس بيحكي مشكله عن الشباب، وفي المشكله كلها بس في المناظر بتاعته. المفروض ان هو ما يصحش ان هي في حد بتظهر فيه. זו ממש מהפכה של שבירת חומת האיסורים השמרנית, שבירה של כל הקווים האדומים. جوزك راجع امتى؟ بعد بكره. مستعجل ليه؟ והמשותף לכל הסרטים, הצעקה תנו לעזאזל לחגוג וליהנות. هو ده كل اللي يهمك؟ ומצרים צהלה ושמחה. קצת שונה מהסרטים של יום שישי של